داد چونکه ماش مگینو تی زاگان پنت دین مروچیو باندھا پنت دین نہ دین دوڑے پنتن یک پنتے میں سے بابا خیال کنے دوزیہ شوتے اترا باز دیما ما دے کمی پشتا بوشتے امان کے سنگت تکننت پتے بالے بارے ٹیما شموچن دیما کوشش کرنے کے ناب دے گیس یم پنتن نان چیم پیستا سمی پنتانا ما دینت حس نیست شما ناراض بوتو هیچ نہ آنے بو نہ نائے بوتو ہستا میں رنگے بھائی ہاں ایرم مالانا بورے ایرم گڑپ کنے پشتا مانون بابا پروا ما کے در چیزیں کنے برپ کن تازہ دتنا روچے من زندہ گون ہاں یک روچے کہت انشاءاللہ قرآن مجید اللہ تبارک و تعالی چیئے فرمائنی یوم یفر المرء من اخی قیامت تا روچا ہمیں بیچارہ ان پھس سکے تمہیں زاگے ادھا گندے پشتبانت ابا یک نیکی ضرورت ہے من تنی درست نہ کہ تچنی نہیں ہوشا کجا آتا ہے کہ تکھے بابا من تمنی بابا ہے تمنی پس ہے تمنی پشتبان ہے یوم یفر المرء من اخی وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه ہر یک کی اوتی شان بیت پس پوتی اوتی حالت آئین زاگ اوتی حالت آئین جنین اوتی حالت آئین مرد اوتی حالت آئین ہر یک کی اشادگار جیت چو نزدین کا میں درست نہ کنی